فرمیندن، میں جیلے اوں چادر کوں اپݨے سینے دے اتے ملا نا، سبحان اللہ، آپ فرمیندن، جیڑھیاں ڳالھیں میکوں وسر چکیاں ہن، او یاد تھی ڳیاں۔ ہیں؟ تاں تساں اگر کوشش کرو نا، تساں توجہ سارے دیر کر ٻیٹھے کرو، تساں روحانی طور دے اتے اتھائیں ٻیٹھے ہو، ذہنی طور دے اتے اتھائیں ٻیٹھے ہو، جسمانی طور دے اتے اتھائیں ٻیٹھے ہو، تاں تساں میرے خیال دے روزانہ ٻیا ہی کجھ نہ ݙو ترائے مولوی دا سݨ ہی گھندے ہوسو، ہفتے چ چلو ٻیا ہی کجھ نہ چار پنج مولوی دا سݨ گھندے ہوسو۔ اگر تساں مہینے وچ ٻیا ہی کجھ نہ کچے کرویں 10 مولوی سݨو تے ہر مولوی دی ہک ڳالھ پکا گھنو، یاد کر گھنو، میرے خیال دے ویڑھے دے جیلے ٻہسو تاں کہیں دا گلہ کائنا کریسو، محمد دی تعریف تاں کریسو۔ تاں کوشش کیتا کرو، لفظاں کوں پکایا کرو، لفظاں کوں ذہن نشین کیتا کرو، اور لفظاں کوں پکا تے ول اپݨے ٻالاں کوں سݨایا کرو، اپݨے بچے دے درمیان ٻہہ تے انہاں ڳالھیں کوں تذکرے کیتا کرو، تاکہ ساکوں ہی پتہ چل ونڄے، ساݙیاں ڳالھیں پکائی ودن، ول پکا تے اپݨے تک نہیں رکھدے، ول محمد دے غلاماں کوں ونڈائی ودن۔ اور بندہ چنڳا ہی اوہو کجھ ہوندے، جیڑھا بندہ او چیز اپݨے تک نہ رکھے، او کہیں کوں ݙیوے۔ ݙیکھو نا، اساں استاد ہوراں کول پڑھ آنے ہیں، استاداں کولوں جیلے پڑھدے آنے ہیں، بھئی توں کیا پڑھے؟ او آہدے میں قرآن مجید پڑھے۔ او آہدے چلو قرآن مجید پڑھے نا، اے ایویں نکی جئی مسیت کھڑی ہے، ایندے وچ تیکوں مدرسہ بݨا ݙینا، اے تاں پڑھائی رکھ۔ او ول ایں تاں کائیں نہیں آہدا، کاکا، جیڑھا کجھ میں 10، 12 سالاں وچ پڑھایا، اگر میں تہاݙے ٻالاں کوں پڑھایا جائے، اے تاں مک ویسی، اے تاں کھٹ ویسی، اے تاں ختم تھی ویسی۔ او آہدے کائے نہ، چلو، تساں میݙے نال دل لاؤ، میں تہاݙے نال دل لینا۔ وقت اے تھیندے، جیلے بندہ استاداں کول پڑھ تے آندے، اوں ویلے منزل کچی ہوندی ہے۔ 10، 12 سال جیلے بچے کوں پڑھا گھندے، مدرس بݨ گھندے نا، ول ایہو حافظ ایݙا منزل دا رتا لال تھیا ودا ہوندے، اکھیں نوٹی ٻیٹھا ہوندے، منزل ہی بݨیندا ٻیٹھا ہے۔ تاں وجہ کیا ہے؟ پتہ چل ڳیا، اے علم واحد علم ہے جیڑھا ݙیوݨ نال کھٹدا نہیں، ݙیوݨ نال ودھدے۔ اگر کوئی شخص آکھ ݙیوے، اگر ݙیوݨ نال اے کھٹدا نہیں، ودھدے، تاں ودھݨ دی مثال کیا ہے؟ میں چھوٹی جئی مثال ݙیواں چا۔ ہݨ تاں بلب آ ڳئن، ہݨ تاں میرے خیال دے انرجی سیور آ ڳئن، ہݨ تاں ول ڈھیر ساریاں چیزاں ترقیاں کر ڳئین۔ پہلے ہوندے ہن ݙیوے، او جیڑھا ݙیوا ہوندا ہا نا، تے ݙیوا ہک ٻال تے رکھدے ہن، ہک ݙیوا جو ٻلا پیا ہویا، ٻیا ݙیوا ول اوندے نال لیندے ہن، ول اوندے چ ٻیا ݙیوا بݨ ویندا ہئی، ول ٻیا ݙیوا، ول ٻیا ݙیوا، ول ٻیا۔ ہکے ݙیوے دے وچوں جے اگر کوئی بندہ 100 ݙیوا ہی ٻال گھنے نا، میرے خیال دے پہلے ݙیوے دی روشنی گھٹ نہیں تھیندی۔ ہتھوں ہک ساریاں کوں روشن ہی کیتی پیا ہوندے تے چمکائی پیا ہوندے۔ استاد ہک ہوندے، روشن ساریاں کوں کیتی پیا ہوندے۔ ہیں؟ تاں پتہ چل ڳئے، اے او علم ہے جیڑھا کھٹݨ اچ نہیں آندا، سرائیکی جگہ مکݨ اچ نہیں آندا۔ مگر شرط ہک ہے، بندہ بخیل نہ ہووے۔ ہائے ہائے، شرط ہک ہے، سرائیکی دے بندہ سڑول نہ ہووے، بندہ اندر دا خراب نہ ہووے۔ بس آکھ ݙیوے، اے پتر میݙے کول آ ڳئے نا، انہاں میݙا پتر بݨا تے بھیجے، میں وی ایکوں پتر دی نگاہ نال ݙیکھساں۔ ہݨ میں ایندے اتے اتنی محنت کریساں، اے جیلے آسی کورا ہوسی، جیلے واپس ویسی ول محمد دا غلام بݨ ویسی۔ ہیں؟ تاں پتہ چل ڳیا، بندہ کوشش کرے، بندہ ذہن دے اتے اتنا کجھ اگر تھوڑا جیہاں زور لاوے چا نا، تاں ول میرے خیال دے بندہ اپݨے علم کوں لوکاں تک پہنچا سڳدے۔ تاں آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک نے ارشاد فرمایا، آپ نے فرمایا، اے اتنے پیارے صحابی ہن، حضرت سید ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی ذات پاک فرمیندے نے، ول میں نبی سئیں کول فرمان سݨ گھدم، پکا گھدم، یاد تھی ویندا ہئی۔ ول آخری زندگی دے ساہ تک کوئی فرمان آپ کولوں چکا نہ ہئی، ساریاں ڳالھیں آپ کوں پک ہی ڳیاں تے یاد ہی تھی ڳیاں۔ ہک ڳالھ، جیڑھی ڳالھ عرض کرݨا چاہنا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سئیں فرمیندن کہ آقا دی ذات پاک جݙݨ آپ ٻاہر تشریف گھن تے ویندے ہن، غزوات وچ ونڄن ہا، تاں جیلے او غزوات دے اندر شامل تھی ویندے ہا، تاں انہاں لوکاں دی طرفوں جیڑھا مال آوے ہا، تاں تہاݙے میرے مصطفیٰ کریم دی ذات پاک انہاں دے مال کوں جمع کریندے ہن اور خزانے دے وچ جمع کر تے جیڑھا اوں مال دا حقدار ہووے ہا، جیکوں ضرورت ہووے ہا، ول سرکار دی ذات پاک انہاں کوں تقسیم کریندے ہن، آقا دی ذات پاک ونڈیندے ہن، ول سرکار دی ذات پاک خود اپݨے ہتھاں دے نال ونڈا چھوڑیندے ہن۔ اور ساݙے کامل بزرگ وی ایہا کجھ فرمیندن۔ آپ فرمیندن، مال کوں جمع نہ کیتا کرو، اگر جمع تھی ونڄے ول منع نہ کیتا کرو، ول منع آ ونڄے نا تے ول طمع ہی نہ کیتا کرو۔ آپ نے فرمایا، طمع ہی نہ کرائے، منع ہی نہ کرائے تے جمع ہی نہ کرائے۔ ہائے ہائے، سبحان اللہ، ہک دفعہ ول آکھا جا، طمع ہی نہ کرائے، منع ہی نہ کرائے تے جمع ہی۔ نہ کرائے۔ آپ نے فرمایا، جݙݨ ڳیا نا، طمع رکھ تے نہ ڳیا، جیلے کوئی آپے نیوے منع نہ کیتا، جیلے مل ونڄے ول جمع نہ کیتا۔ ہیں؟ آپ نے فرمایا، ول اے مال ہوندے جیڑھا خدا دی پاک، کیونکہ ایہو مال ہے، اے مال بندے کوں گمراہ ہی کر ݙیندے، اے مال بندے کوں خراب ہی کر ݙیندے، اور اے مال بندے کوں اللہ دی راہ توں ہی ہٹکا ݙیندے اور ہٹا ݙیندے۔ آپ نے فرمایا، اگر تساں کوشش کیتی چا نا، ایہو مال قیامت دے میدان دے اندر اتنا کجھ تھی ویسی کہ قیامت آلی ݙینہوار ایہو مال بندے دا کالا نانگ بݨدے، بندے دے ڳل اچ پئے ویندے۔ اگر ایں مال کوں تساں اللہ دی راہ اچ ونڈائی رکھا، اللہ دی راہ اچ ݙتی رکھا، ول ایہو مال قیامت آلی ݙینہوار تہاݙی اللہ دی بارگاہ اچ سفارش ہی کریسی، تہاکوں جنت ہی پڄیسی۔ ہیں؟ تاں حضرت سیدنا نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی ذات پاک فرمیندن، ول مال آئی، اوں مال کوں آہدن مال غنیمت دا مال۔ اے مال غنیمت دا مال اے ہوندا ہئی جیڑھا 12 لوکاں کولوں جمع تھیندا ہئی، ول آقا دی ذات پاک اوکوں ہک جگہ دے اتے کٹھا کریندے ہن۔ ڈھیر سارا مال کٹھا تھی ڳیا تے آقا دی ذات پاک نے تمام صحابہ کرام دے وچوں ݙٹھا، بھئی ایں مال دے اتے کیکوں پہرے دار کھڑاواں اور کیکوں آکھاں کہ ایں مال دی حفاظت کر۔ سرکار دی ذات پاک نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی ذات پاک کوں فرمایا، ابو ہریرہ جی، آپ فرمایا، مال ڈھیر سارا جمع تھیا پئے، تے میں محمد آہداں ایویں کر، ایں مال دا پہرا دا ݙے۔ سرائیکی اچ آہدن مال دی رکھوالی دا کر، مال دی حفاظت دا کر۔ حضرت ابو ہریرہ سئیں فرمیندن، سرکار دا فرمان ہے، آقا دی ذات پاک دے حکم دی تعمیل ہے۔ میں سرکار دی پاک بارگاہ دے حکم دی تعمیل کر تے میں مال دا پہرا کھڑا ݙینا اور حفاظت کھڑا کرینا۔ سرائیکی اچ آہدن میں چوکنا تھیا کھڑا، چلاک تھیا کھڑا، متاں کوئی چور چوری نہ کر گھنے۔ پتہ چل ڳیا سئیں دے زمانے چ ہی ہن جیڑھے کجھ نہ کجھ چور چوری کر گھندے ہن۔ ہیں؟ تاں تساں خیال کیتا کرو، جے اگر ٹرالی گنے دی لنگھ پوے، ول ٻال کوں نہ آکھا کرو چھک گھن۔ ہیں؟ ول ہا، جے اگر کوئی ول ٻال ذری نہ ہی چھکے تاں ول بھئی اتنا پہاکا نے، کھوتے دے پترا چھک تے، بندے دا پتر چھکیندے؟ چھکیندا تاں کھوتے دا پتر ہی ہے۔ ہیں؟ تاں ہݨ ساکوں کیا پتہ تساں بندے ہی ہو یا کھوتے ہی ہو۔ خیال کیتا کرو، ایہو جیہے لفظ ٻالاں کوں نہ سکھایا کرو۔ اڄ اوندی اجھک لہہ ویسی، او گنے دی چھڑی چھک آسی، ول کہیں ویلے گھاہ کپ آسی، ول کہیں دی ککڑ چا آسی، ول کہیں دا ڈھانڈا کھول آسی، ول کہیں کوں سند مار آسی، ول اروار دیاں مݙیاں پار دے پار دیاں اروار کھڑا پچیندا ہوسی، اللہ کرے تھاݨے جے توݨی ناں ہی اچا تھی ویسی۔ ہیں؟ خیال کرائے، ول ایہا نحوست ہوسی جیڑھا بدنام کریسی، نہ پیو دی عزت بچسی، نہ خاندان دی عزت بچسی، نہ علاقے دی عزت بچسی۔ اڄ وی اپݨے آپ دے بچیاں دی تربیت ایسی کرو، ساݙا بچہ نہ شرابی بݨے، نہ ساݙا بچہ چور بݨے، ساݙا بچہ محمد دا غلام، آقا کریم دا تابعدار بݨے۔ تاں آقا کریم دی ذات پاک دے زمانہ اقدس دے اندر وی ایہو جیہے معاشرے دے اندر لوگ پاتے ویندے ہن اور لوگ ہن، مگر سرکار دی ذات پاک نے فرمایا، اپݨے مال دی حفاظت کراوݨا میرے محمد دی سنت ہے۔ سرکار دی ذات پاک نے فرمایا، اگر رب دی ذات پاک تہاکوں مال ݙتے نا، ول مال دا پہرا ہی ݙیو، مال کوں بچاؤ اور مال دی حفاظت کرو۔ حضرت ابو ہریرہ سئیں فرمیندن، میں پہرا ݙیندا کھڑا، بالکل چوکنا کھڑا۔ کیا ݙٹھے میں، ہک جھنڈ اچوں ہک چور آیا پئے تے ڳٹو لائی پئے تے مݙی بھریندا پئے۔ میں موقع تے ونڄ تے پکڑ گھدا، میں کہیا، چل اے، توں چور اللہ دا وی ہیں تے اللہ دے رسول دا ہی ہیں۔ توں چوری پیا کریندیں، تیکوں کہیں نہیں پتا کہ میں پہرا کھڑا ݙینا۔ بس ایویں ذری منت کیتوس چا، ہتھ شتھ جوڑوس چا، ݙاڑھی مچھاں کوں ہتھ لایوس چا، ݙاڈھیاں منتاں کیتوس۔ حضرت ابو ہریرہ سئیں فرمیندن، میکوں ترس جو آیا نا، میں چھوڑ ݙتا۔ میں آکھیا، چلو، ہݨ تیکوں چھوڑیندا پیاں، ول خیال کریں، ول نہ آویں۔ او آکھیا، ٹھیک ہے۔ بس ایݙوں آپ فرمیندے نے، ایہو کجھ کیتوسے۔ میں سویرے ول سرکار دی پاک بارگاہ دے اندر رات والا معاملہ ونڄ تے ݙسݨا ہوندا ہئی، رات دی جیڑھا کجھ کارگزاری تھیوݨی ہوندی ہئی، آقا دی ذات پاک دے سامݨے ونڄ کے گوش گزار کرݨی ہوندی ہئی۔ سرکار دی ذات پاک نے جیلے میکوں ݙٹھا نا، تے نبی دی ذات پاک فرمایا، ابو ہریرہ؟ میں کہیا، جی۔ فرمایا، رات جو چور آیا ودا ہئی، چھوڑ ݙتا؟ میں کہیا، یا رسول اللہ، میری منت ݙاڈھی کیتی اس، ول میکوں ترس آ ڳئے، میں چوں چھوڑ ݙتے۔ آقا دی ذات پاک نے فرمایا، خیال کریں، آندی رات ول ہی آسی۔ اللہ اکبر۔ سرکار دی ذات پاک نے جیلے فرمایا، ہݨ دا پک پتہ لڳ ڳیا۔ میں کہیا، ابو ہریرہ، اپݨی قسمت دے اتے ناز کر۔ کوئی بندہ دنیا چ ایسا کائنی جیکوں اپݨی زندگی دا سہارا تے زندگی چ بھروسہ ہووے، پر میں کل تک دا ہݨ مر ہی نہیں سڳدا، کیونکہ آقا دی ذات پاک نے فرمایا، کل حفاظت کریسیں اتے اوہو چور آسی۔ ایں چیز دی دلیل اے ہے کہ کل ہی میں ہوساں، تے جیندی ضمانت محمد ݙیوے کوئی مار سڳدا؟ اور جیندی حفاظت آقا دی ذات پاک آپ خود چا ݙیون، اونکوں قیامت تک تاں ول کوئی کجھ ہی نہیں آکھ سڳدا۔ آپ فرمیندن، بس سرکار دے حکم دی تعمیل کر تے میں جلے اوں جگہ دے اتے پہنچا تاں آقا کریم علیہ الصلوۃ والسلام دے حکم دی تعمیل کر تے میں ول اونویں پارا کھڑا ݙینا۔ آپ فرمیندن، ول اونویں پارا ݙے ݙے تے میں چوکنا کھڑا ݙٹھم، اڳے گٹو چائی ودا ہئی، ہݨ ٻوری چائی ودا۔ میں آدھی رات جو ݙٹھا، ول میں پکڑ گھدا، میں کہیا، چل اوئے چورا، تیکوں اللہ کول وی پچھے نا تے رسول اللہ کول وی پچھے نا، اتنا بڑا گستاخ تھی چکے کہ توں آقا دی ذات پاک دے مال کوں تیں چوری کرنا شروع کر ݙتے، تیکوں کہیں نہیں پتا میں پہرے دار ہاں۔ ارے میں خود حفاظت ودا کرینا۔ سیدنا حضرت ابو ہریرہ سئیں فرمیندن، ول میری منت جو کیتوس، ول میرے ترلے کیتوس۔ آپ فرمیندن، منت دے ترلا جو کیتوس، میکوں جو ترس آیا، میں ول چھوڑ۔ آپ فرمیندن، جلے میں چھوڑا نا تے کریم آقا دی پاک بارگاہ چ ݙوجھی رات دا وی معاملہ سرکار دی پاک بارگاہ چ پیش کرنا ہے۔ میں جلے ݙوجھی رات تھی تے سرکار دی پاک بارگاہ چ ڳیوم، نبی سئیں دی ذات پاک کھل پئے۔ میں عرض کیتا، یا رسول اللہ، کیوں کھلے وے؟ سرکار دی ذات پاک نے فرمایا، چور جو آیا ودا ہئی، ول ای چھوڑ ݙتا۔ میں کہیا، یا رسول اللہ، منت ݙاڈھی کیتی ہے، میکوں ترس آ ڳئے، تاں چھوڑ ݙتم۔ آقا دی ذات پاک نے فرمایا، ابو ہریرہ۔ میں کہیا، جی۔ فرمایا، خیال کریں، آندی رات وت آسی۔ ہائے، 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 سبحان اللہ۔ پارا ای ݙیویندے ٻیٹھن، چور دی خبر ݙیندے ٻیٹھن۔ اور آقا دی ذات پاک اپݨے ابو ہریرہ سرکار کوں تنبیہ وی فرمیندے ٻیٹھن۔ ابو ہریرہ سئیں فرمیندے، میں آکھیا، اڄ رات وت آسی تاں ہݨ تاں ایکوں پکڑیساں تے پھدیساں تے ایکوں دربار مصطفیٰ اچ پڄیساں۔ آپ فرمیندن، میں جلے او چور آیا پکڑیندا، اڄ تیکوں کائنا چھوڑیساں۔ ہݨ اوکوں تاں پتہ ہئی، جیڑھا تریجھی نوارے چھٹدا کھڑا، اڄ چھوڑیسن تاں کائنا۔ جلدی نال اٹکڑ شٹکڑ کول ڄاݨدا ہئی، پر انہاں کول ہوندے نا۔ اللہ اکبر۔ ایں آکھا، ڳالھ ہے سدھی، توں اگر کائنا چھوڑیسیں نا، میں تیکوں ہک ایہو جہیں ڳالھ ݙسینا کہ ول میں کائنا آساں۔ میں کہیا، کیا سݨیندیں؟ اوں آکھے، توں اگر مال کوں بچاوݨا چاہنے، مال دے اتے پہرا ݙینے اور مال دی حفاظت کرݨا چاہنے، ول ہکا چیز۔ ول ہکا چیز ایہا کجھ ہے کہ توں ایویں کر، اے لفظ تیکوں سݨینا چا، توں جݙݨ ای مال کوں چوراں کولوں بچاوݨا ہووے، ایہے پڑھیں چا، میں کائنا۔ حضرت ابو ہریرہ سئیں فرمیندن، میں کہیا، کیڑھے لفظ پڑھاں؟ ہݨ جلدی نال پڑھݨ لڳ ڳیا، آہدے پڑھ، اللہ لا الہ الا ہو الحی القیوم، لا تأخذہ سنۃ ولا نوم، لہ ما فی السماوات و ما فی الارض، من ذا الذی یشفع عندہ الا بإذنہ، یعلم ما بین ایدیہم و ما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء، وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما وہو العلی العظیم۔ آپ فرمیندن، جلے ایہے لفظ میکوں ݙسائے، آپ فرمیندن، میں جلدی جلدی اوں لفظ پڑھدا ڳیا، میں پکا ڳیا۔ میں پکاوݨ اتے ٻیٹھاں، جیڑھا کجھ میں تہاݙی خدمت اچ عرض کرݨا چاہنا۔ اگر تہاݙے میرے مصطفیٰ کریم دی ذات پاک اوں مال دے اتے پہرا ݙیوݨ واسطے حضرت سیدنا ابو بکر صدیق کوں مقرر چا کرن ہا، سئیں مالک ہن، صاحب اختیار ہن، آقا دی ذات پاک اوں مال دی حفاظت واسطے سیدنا حضرت ابو بکر صدیق کوں کھڑا سڳدے ہن، حضرت عمر بن خطاب کوں کھڑا سڳدے ہن، حضرت سیدنا عمر بن خطاب کوں کھڑا سڳدے ہن، عثمان غنی کوں کھڑا سڳدے ہن، حضرت سیدنا مولا علی مشکل کشا کوں وی کھڑا سڳدے ہن۔ مگر تہاݙے میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے فرمایا، میری امت پاک دے وچوں سب توں زیادہ حافظہ تیز ہے ابو ہریرہ دا۔ آوݨ والا ڳالھ ݙسیسی۔ تے اے جے اگر پکیسی تاں صرف ابو ہریرہ ہی پکا سڳدے۔ آپ فرمیندن، جلے انہیں آکھ ݙتا، ایہا چیز پڑھیں چا تے ول چور تیݙے مال کوں چوری کائنا کریسی، تیݙے مال دی حفاظت یا خدا کریسی یا رب دے فرشتے کریسن۔ آپ فرمیندن، جلے اوں میکوں ایہا وظیفہ ݙسا، میکوں ایہا آیت ݙسی اور میکوں ایہہ کلام پکوایا نا، آپ فرمیندن، میں پکا گھدا۔ حافظہ اتنا تیز ہئی، ذہین اتنا ہم، فطین اتنا ہم۔ آپ فرمیندن، میں سویرے سرکار دی پاک بارگاہ اچ پہنچݨا ہئی، ترائے دیہاڑاں دا تھی ڳیا۔ اڄ جلے تریجھی دیہاڑے سرکار دی خدمت اچ ڳیاں، آقا دی ذات پاک ݙیکھ تے ول کھل پئے۔ آئے۔ سرکار جلے مسکرائن، میں کریم آقا دی پاک بارگاہ اچ عرض کیتا، یا رسول اللہ، کیوں کھلدے ٻیٹھے وے؟ سرکار فرمایا، رات والے چور کوں چھوڑ تاں ݙتے ہی، اے ݙسا، ݙسا کیا ڳئے؟ ہائے ہائے، اے ݙسا رات آلا چور تیکوں وظیفہ کیڑھا پکوا ڳئے؟ میں عرض کیتا، یا رسول اللہ، اوں تاں ول میکوں ایویں چا آکھے۔ اڳوں سائیں دا جملہ سݨائے تے اپݨی قسمت اتے ناز کرائے کہ اللہ نے ساکوں ایݙا سوہݨا نبی عطا کیتے۔ آقا دی ذات پاک نے فرمایا، جیڑھا تریجھی ݙینہوار ہے تیرے کول آندا کھڑے تے رات تیکوں جیڑھا وظیفہ ݙسا ڳئے، پتہ ہئی، سنڄاݨا ہئی، ہئی کون؟ میں سائیں دی خدمت اچ عرض کیتا، یا رسول اللہ، تریجھی ݙینہوار ہے آندا ہی کھڑے، ٻلیندا ہی کھڑے، میں پکڑیندا ہی کھڑاں، وٹھیندا ہی کھڑاں، پھدیندا ہی کھڑاں، کلام ہی کریندا کھڑاں، پر میکوں پتہ کائنی کون ہے۔ ہݨ سائیں دا جملہ سݨائے۔ آقا فرمایا، ہاوی دا کوڑا پر ڳالھ سچی کر۔ ہائے ہائے، ہاوی دا کوڑا پر ڳالھ سچی کر ڳئی۔ میں سائیں دی خدمت اچ عرض کیتا، یا رسول اللہ، کوڑا تے ڳالھ سچی کر ڳئے، کون ہے؟ ہائے ہائے، کریم آقا دی ذات پاک نے فرمایا، ابو ہریرہ، جی۔ آپ فرمایا، ہاوی دا شیطان، ہاوی دا شیطان، پر جیڑھا کجھ تیکوں پکوا تے ڳئے، ݙسا تے ڳئے، اے رب دے لکے ہوئے خزانے چوں ہک خزانہ ݙسا۔ آپ نے فرمایا، یا رسول اللہ، میرے واسطے کیا حکم ہے؟ آقا کریم دی ذات پاک نے فرمایا، صرف تیݙے تک نہیں، قیامت تک میری مصطفیٰ دی امت واسطے ہے۔ جئیں وی اپݨا ایمان بچاوݨا ہووے، جئیں اپݨا مال بچاوݨا ہووے، جئیں اپݨی دولت اور اپݨا سرمایہ محفوظ کراوݨا ہووے، اپݨے مال دے اُتے کوئی پہرے دار نہیں ٻلہا سڳدا، کوئی گارڈ نہیں ٻلہا سڳدا، چوکیدار نہیں ٻلہا سڳدا۔ آقا دی ذات پاک نے فرمایا، آیت الکرسی پڑھ تے پھوکا چا مریسیں، مال دی حفاظت آمنہ دا لالا۔ ہیں؟ تاں پتہ چل ڳیا، آیت الکرسی آسی تاں پڑھسوں۔ ہیں؟ ہاں، آسی تاں پڑھسوں۔ صدقے تھی ونڄاں، ول گھا کپݨ ڳیا، ول ݙو چار ڳاݨے شاݨے سݨ تے، تے ول گھا چا تے واپس آ ڳیا۔ ڄݨے پڑھ آیا، لعنت پڑھ آیا۔ ہیں؟ خیال کیتا، جیلے گھا کپݨ ڳیا، ذری قل کلام پڑھا، کوئی درود شریف پڑھا، ڈھانڈیاں واسطے ٻیٹھے کپیندے وے، اپݨے واسطے نہیں وے ٻیٹھے کپیندے، اپݨے حلال جانوراں واسطے ٻیٹھے کپیندے وے، تاکہ جیلے ساݙا ڈھانڈا جو کھاسی، اوندے ڈھڈ جیلے ویسی۔ تے اللہ دی ذات پاک فرمایا، وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِّلشَّارِبِينَ۔ میں لفظ ہولے ہولے توں ٹوکویں ٹوکویں پڑھدا ٻیٹھا ہاں نا، رمضان شریف سر تے آیا کھڑے، ساکوں وی پتہ لڳ ونڄے بھئی حافظ منزلاں ٹھیک پکائی ودے۔ تساں ہیوے تاں اٻاہلی امت نبی سائیں دی، تشریف تاں گھن آندے وے صرف ختم والی رات اچ۔ ہاں، ول ختم والی رات اچ جو آیا، اے ایویں ݙو انگلیاں، اے ایویں نوٹ پکڑیا جنے، استاد صاحب واسطے حصہ رلاؤ چا، محتاج ہیں اساں۔ نہ ݙے، کشے نہ ݙے، پر پورا مہینہ پچھوں کھڑ تے قرآن تاں سݨ چا۔ رڑھ ڳئے تیݙا کوئی، مر ڳئے تیݙا کوئی۔ ڳاݨے سݨدیں، ڈرامے ݙیہدیں، چوک اچ ٻاہندیں، میچ واسطے 10، 10 گھنٹے ٻدھار چا تے ٻیٹھا نہ نے، ریڑھی تیݙا تراویحاں واسطے ویندے۔ کتیاں دی ملہݨ ݙیکھݨ ٹر پونے، اتھاں تیریاں لتاں نی اڑدیاں۔ کھڑا کھڑا تھک وینا، شالا کرے ترٹ ونڄݨی، جتھاں قرآن ہی نہ سݨ سڳیں۔ کراڑاں دے پتر ہیں، سکھ دے پتر ہیں، ہندو دے پتر ہیں، پادری دے، اوئے محمد دے غلام ہیں۔ نہ ݙے، سال دے بعد ساکوں جوڑے دی ضرورت کائنی، نہ ݙے ساکوں سال دے بعد ٻکری، لیلے، منجھ، ڳاں دی ضرورت کائنی، نہ ݙے ساکوں تنخواہ نہ ݙے، ہک تاں کر جیلے رب دا سݙ آوے، لبیک آکھ تے رب دے گھر اچ تاں۔ مسجد بݨ چکی ہے، فریاد کھڑی کریندی ہے، نمازی کن؟ ہوٹل آباد ہے، قطار ڳوٹی والی جا آباد ہے، ٹاٹ والی جا آباد ہے، کبوتراں دا کھݙا آباد ہے، کتیاں دی ملہݨ آباد ہے، ݙانداں دی ملہݨ آباد ہے، ویران ہے تاں رب دا گھر ہے۔ اڄ میں تیرے کول پچھݨا چاہنا، جے تیں رب دا گھر آباد نہیں کیتا، میکوں اندرونی طور تے ݙس تاں تیݙا گھر آباد ہے؟ سکون ہے؟ نہ گھر اچ سکون ہے، نہ وستی اچ سکون ہے، نہ محلے اچ سکون ہے، نہ شہر اچ سکون ہے، نہ ہݨ ملک اچ سکون ہے۔ وجہ کیا ہے؟ اساں سکون والی جا تے ونڄݨا جو چھوڑے سے، دنیا اچ رب سکون چا چھوڑے۔ اڄ اساں نبی دے غلام ہیں، اللہ دی ذات پاک دے بندے ہیں، ساکوں چاہیدا ہے کہ اساں اللہ دے گھر کوں اڄ وی آباد کروں۔ اور جیلے رب دا سݙ آ ونڄے، اور آواز پہنچے، حی علی الصلاۃ، اڳلا لفظ حی علی ال، ہائے ہائے۔ فلاح دا معنی پتہ کیا تھیندا؟ آ وا، چنڳا رستہ ہی ہوئے، چنڳا رستہ ہی ہوئے، چنڳا رستہ۔ شیطان آہدے، وا کن کن کن، لوڈو کھیݙ، لوڈو کھیݙ۔ او آہدے کن کن، قطار ڳوٹی کھیݙ۔ او آہدے ایݙے کتے دی ملہݨ تھیندی پئی ہے۔ اوئے ایݙے آ، ایݙے آ، ایݙے آ۔ شیطان اپݨے در کھڑا سݙیندے، رحمان اپݨے در کھڑا سݙیندے۔ فیصلہ تہاݙے ذمے ہے، رحمان در ونڄو یا بندے جو رحمان دے ہیں، آکھا ہی رحمان دا من۔ اور اڄ جو رب دی ذات پاک ساکوں سݙے، ݙیکھو نا، اڄ دھاڑ دھاڑ پئی ودی ہے، ست تک تاں ایویں رولے ہوسن، ایویں دوڑ دھاڑ ہوسی، چٹٹ پٹٹ تھئے ودے ہوسن، ایویں دٻیاں خراب تھیا ودے، سکون ہی کائنی۔ 8 تک تاں اونویں ہی خراب تھئے ودے ہوسوں، ہر کوئی سݙیندا ودے، میرے در آ، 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 میرے در آ۔ جیڑھا بندہ جیڑھے در ویندا پئے، خدا دی قسم پریشان ہے۔ پر خدا دی ذات پاک فرمیندے، اوئے، ہر کہیں در ونڄ، تیکوں سکون کوئی کائنا ݙیسی، تیکوں اگر سکون ملسی تاں میں خدا دے گھر۔ تے ہر بندہ اڄ بے سکون ہے، ہر بندے کوں چاہیدا میں سکون گھناں۔ اور بندہ سکون کیویں گھندے؟ بعض دفعہ ایویں تھیندے، کوئی اللہ سئیں حکم، کوئی آنا ٹکا ݙیوے چا، آہدے کاکا ٹیکہ لوا نا، چلو میکوں سکون مل پوسی، کوئی نہ گولی کھا نا میکوں سکون مل پوسی، کوئی نہ کیپسول کھا نا میکوں سکون مل پوسی، اوئے کوئی نہ، کوئی نہ، اوئے تیل ذری رگڑوے نا جو سکون مل پوسی۔ رب فرمائے، نہ تیری ہینگ لڳدی ہے، نہ تیری پھٹکڑی لڳدی ہے، میرے گھر اچ تاں لنگھ آ، صرف وضو کر چا، ٹوٹی اچ پاݨی کھڑے۔ او تیکوں نہ لوٹا چاوݨا پوسی، نہ وستی چوں ونڄݨا پوسی، نہ پاݨی ڳولݨا پوسی، نہ کھوہ اچ ٻوکا سٹݨا پوسی، نہ ٻوکا کڈھݨا پوسی۔ وہ صرف آ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، سید احمد رضا شاہ صاحب۔ تاں پتہ چل ڳیا، اڄ وی اگر سکون ملدے تاں رب دے گھر وچ ملدے۔ جتھاں ہݨ اللہ سݙیندا پئے سکون ملدے، اُݙے نہیں۔ تے جتھاں سکون کائنی، اُݙے بھڄ بھڄ، بھڄ بھڄ۔ اے تہاکوں کہیں سݙے؟ کہیں محفل کیتی؟ میں تے اتھاں لنگھدا پیا ہاں تے بندے کوں کٹھا کیتی ٻیٹھا۔ ہݨ میکوں پتہ، میکوں ہی کائنی، میکوں کہیں سݙے۔ آ سدھی جئی ڳالھ ہے۔ ہاں، جیڑھے میکوں سݙݨ والے ہن، جیڑھے میں توڑ آ ڳیا، فون کیتے نے، آندے پئے وے؟ میں کیہا کم شروع ہے۔ ہاں، اے مولوی او نہ سمجھائے بھئی اے آسی، ول جھٹ ٻاہسی، ول جے توڑی تساں چھودے آسو۔ اللہ کرے جی تساں آندے پئے ہو تے اے شودا ویندا پیا ہوندے۔ ہاں، اے میں تہاݙی تانگھ شانگھ کائنی رکھیندا ہوندا، میں صرف ٹائم کوں ݙیہدا ہوندا۔ ادریل ہی کنا ٹائموں بے ٹائم تھئے۔ تے تساں ڄٹ کاراں دے سیاݨے ہوندے وے، تہاݙا پاݨی دا وارا ہووے، کنا ہک ݙو منٹ اڳاں پچھاں تھیوے۔ تہاکوں پاݨی دا وارا پیارا ہے، اساں مولوی اجائی ہے۔ ہاں، میں اپݨی ٹائم دی پابندی ایویں کریناں جیویں ڄٹ پاݨی دی پابندی کریندے۔ رات دے جو 3 وڄ ڳئی ہے تے وارا جو بدلاوݨا ہس، جوان دی نندر اکھڑ ڳئی۔ نندر اکھڑ ڳئی۔ نماز، نندر آ ڳئی۔ پاݨی اتے نندر اکھڑ ڳئی ہے۔ رب دے سݙ واسطے نندر۔ اگر اڄ کوئی چاہندے، اوئے پیرا کوئی وظیفہ ݙے چا، پیر جو تھیوں کوئی وظیفہ ݙے چا، نندر کھل پوے۔ اللہ دی قسم ہے، آزمودہ تجربہ ہی ہوئے۔ اور سید تھی تے عرض ٻیٹھا کریناں، کوئی بندہ چاہندے نا میری نماز دے ٹائم دے اتے نندر کھل ونڄے تے میں مسیت وچ ونڄاں نماز پڑھ گھناں۔ سورت قرآن مجید دی قاف، سورت قاف دیاں آخری ترے آیتاں پڑھ تے گھنٹی نہ لاوے، گھڑی نہ ݙیکھے، ایویں نیت کر تے آکھے چا اتی وڄے نندر کھلے۔ ایہا نیت کر تے آیتاں پڑھ تے سم پڄے، سویرے اتی وڄے نہ اٹھے، سویرے میرے گھر آ ونڄے، میں جیڑھا کوئی جرمانہ آسے میں بھرے۔ تساں کیا سمجھے قرآن کوئی چھوٹی جئی کتاب ہے؟ تساں کیا سمجھے قرآن مجید کوئی مختصر جئی کتاب ہے؟ ہک ہک شے دا وظیفہ قرآن مجید ہے، کوئی پڑھݨ والا تاں ہووے، کوئی کرݨ والا تاں ہووے۔ کوئی قرآن مجید دیاں تلا 4 منٹ اتے تھی ڳئے۔ میں ویسے ہی 4 منٹ، ہݨ جٹ تاں 1 منٹ ہی اتے نہیں ویندا۔ تے میں وی رستہ میکوں بھلوا ݙتا نے، میکوں رستہ شستہ کہیں نے ݙسایا۔ اور اساں عرض کیتا سے، اساں آکھے اتی وڄے اساں فلانی جاہ تے آئے کھڑے ہوسوں تے تساں دا بندہ آیا کھڑو۔ اے تاں ول اساں ایویں پچھدے پچھدے آ ڳئے۔ اے جیڑھا ادھا گھنٹہ گزرے، او ہی تہاݙا ٹائم لڳے، ورنہ اساں ٹائم دے کولوں پہلے، تہاکوں کیا پتہ بھئی اساں کیویں کیویں پندھ کرنے، نہیں تاں تہاݙے کول تھیندے میں اُݙے دوکوٹے پہنچݨے، دوکوٹے چوں تھیندے لودھراں پہنچݨے، لودھراں چوں تھیندے بہاول پور، بہاول پور چوں پہنچدے ول ڈیرہ بکھر، ڈیرہ بکھر چوں تھیندے ول بہاول پور، ول بہاول پور تھیندے ول گھر۔ میرے نال ودے رہو تہاکوں پتہ لڳے۔ ہیں؟ تاں اے میری ٹائم دیاں پابندیاں ہوندیاں۔ ٻیا کوئی پاکستان وچ مطالبہ کائنی، مطالبہ ہکو ہے، ٹائم، ٹائم، ٹائم۔ وآخر دعوانا۔